أبي أحمد كيف لتا نايتشمدو أبالي كوينو زيو 140 مليون هزبي انداتا قالسنا خاب نتأفق اتبحري بسمع أميلنا خلتينا تخافيلنا هزبنا خاب موت نترفو أب عالم كأني حدش نقر أيكونن بفلاي كعا دك برجيدي تقال استبرجيد نحمدو كما يكأنينا سلام دي كل نقر نشتي حسر زبالة ملأت كم حلال فلي مسيز لكم نت አይቀሬ ይመስላል ዝም ብሎ ስታዩ ብዙ ነገር አይቀሬ ብልጽግናም ጉራው እንደምታውኑ የጠቅላይ ሚኒስትሩ አማካሪ ጌታቸው ረዳም ትግራይን ብቻ ሳይሆን መቀለ እንገባለን ብሏል ኦሬዲ ባለፈው ደረጋጋሚ መቀለ እንገባለን ባጭ ጊዜ እንገባለን ምናት ሰላም ቢትሰሉ ማንተም በአዲስ ቪዲዮ መጥራኔ እና ላው ቻናል ዘሐድሽ ለኹም ሰብስክራይብ ጋር ቪዲዮ ትማላይኩም ጋር ቪዲዮ እንጀምር ነቲ ቪዲዮ እናልኹም ደማ ሞገስ ባህሪ ኤርትራን ኢትዮጵያዊ ባህ ይለናል ሜሮኑን አይ ባህ እንደል ሐያል ከተዓለ እሱን ስንከታተል أنا ما حرت أقول لكم من زيو 140 مليون هزبي انداتا قالسنا خاب نتأفق اتبحري بسمع أميلنا خلتينا تخافيلنا هزبنا خاب موت نترفو أب عالم كأني حدش نقر أيكونن أب عالم سي مريت تلواويت أن السلام جيرن ودب تلواويت أن السلام جيرن روسيا نروي بحر خفيلاتا ما أنت السلام كتبن تردي هاني يوردانوس مريت هيباتا سعود عرب كا ودب هيباتا يوردانوس تردي هاني لغا كم زتجيري أب تاريخ نحن إيرتراويين كسلام دلينا سمسي تبع حباراوي تغني قطبة كنا مع الإذن نقبر تمكحتن جهران كتفعنا يكودعنا ينملكنا زيادة كمية كان عشيات عبد لنا السراق كيف بقى يدلي هاجري سلام تكون اللي يدلي إيتوبيا وسلام تكون اللي يدلي بقى زيادة بباليسي كمية كان عها أجوج أصب لكنا اوكي ثانك يو اوكي بقى دوبر كي تعرفوا حج مونغو قصل محري ثلاث محري انت نقر فلت ازي انا امنت قدلتو انا نقركالو امنت قدلتو بلكالو قدامنت هاجري قدامنت لوعلاونتي واي نحنا سناتنا ندي نمتاي نبو انا كانتاي بلكالو هرا اليوم غروبيتنا سلكالو زمن ملوء ببحري بمريت يبقسنا له نمنتاي إلنا حطوهم كنملس كنكل علنا مزيوم كنتافاسي صبو ايكونن يحواتينا تغكل زربا تغكل كملس لنا اسامع فتحينا احنا متصدلنا دامبر اما تفتحك قليلو اجي فتحك قليلو صنعتها فتحك نغركا ابي احمد لكع كمزانا جيبوتي سمعوا كبر حزب ايرترا قالوا داتا مغلصي ኤርትራ ሉላው ተገማለው ከምዝና ሩሲያ ነው ራጃ ከፈለ ጽናሕን ሞ ጽናሕ ሞገስ ምክፋል እዚ ሕምባሻ አይኮነ ተረዲኻ ንኻዶ እዚ ዓዲዚ መሪር መዋዕል ዝሕለፍ ዓዲ ምእንቲ ሰላም አይትብል ምእንቲ ሰላም ኢሎም ተረዲኻ ንለኻ ምእንቲ ሰላም ኢሎም ንሰለም ሰዓት ጎብዝ ግቦ ምእንቲ ሰላም ኢልና ክብርና ሓሊፍና ይንብና እንደካለና عرداك عندي أنت سبب كتفر هذا نبرزيم لا تباسك أما سلازم لك قالوا نعم كيد كابو أم حرنيا نسلام كتبلوت راح زي كونس حجرت عن أي ترجعوا إزي لأولاونات نا إيرترايو بسلامة ومن قد كتقاموا تدليهم كتقاموا تخوليهم بحايل داماتكم مريت كتوصلن إذا حن باشاي كونا نيل كأخذ زارت زقبا كم سخيخة مغنياتو نع بوستات كأخذ ذكرك يا ورقة نهلك أزري يكون بوستات كان سخا أزري يكون إيرترا خمزلاتو إزي بديسمبر 10-13 بوست بالكاي إيرترا خمزلاتو الأولاوي تهاجر كوينا خد كتصل تسرعات جن كغير إزي زك ألسن خالة أجندة منم يبلين إزي ناتكا بوست يكون ناتكا مرقص إزي ناتي دليت إيرترا تخبيران تفريحان كتنبريو اتمحدراجن ملوك قير ناي وترو صلاتين قال سني اذنات كاد يكون بديسمبر 5-14 بوست قبلك هو صبا كوتلالك لولاونت ايرترا ابي ايكون زدفرو زلو اسياسي ادفيرو بايتو زيبلو قوام زيبلو هاجر مسغبرو شعي تدفيرو لاونت ايرترا هاجر نايلكا سلازي ايرترا لولاويت هاجر مخانكا تامن يا مالتي يامنوا اوكي سلازي اندحركم خوينوسي نسخاس انتاي كون كاي حجنه لولاونت احليفكا تودري خلي انا ميرحوي نمنتاي اخو للخ كيلكا حزبنا سي ميرحوي زي ودا كينات كينو حجنا ريل نزارمو ميرحوي راي حج اليوم حزبي بمزح ولا تقويت كاي ميرحوي 100 قلمنا بصحوا مالو ترديخاني اساس كاني بعنقرم حزوم مالو بعنقرم سي حزوم مالو حجي انتاي يخونوا له مسيلكا امنتاي بصحهم قدم كنكافو لي اندو نيرم حجي ግን امنتاي بصحهم مسيلكا ناي قدم بحرنا عصبنا دوكيمنت اللي قال لي تملقينا نخ نوصلينا بصحهم مالو حجي اسمع ماني لكا
من يلكا نسخاسي نا إثيوبيا حتو نا إثيوبيا شجرسي أفدق بحري يتبلكا من إثيوبيا كوب لا لغة نقتل لنا دما كيروس في المرسن هاي يركب السونس نكتاتل في الله كا دك برجيدي تقال استبرجيد محمدو كما يكنينا سلام دي كل نجر نشتي حسر زبالة ملأت كم حلال فلي مسيز لكم بزحات سبعة هذا خلت معلتي تدوروا لي لهم جن كان لهم دوت راح يزلنا تخسر زي كل أتي كاب مجمع يقصع مودعتا بحصوت النفلتو سلاينا انت حسوا خجر منا يقولون من هالوقت أديس أبابا كم زلنا يفلتي انتاي كن قبل مسينا ون يفلتي نتي هيوتن أكلن زغفلنا اللوق على سنة بايتا خمت حزو بممتعنا أفتي ناتنا يزبلوه نقولا زرعنا يزبلوه حسوساتهم زلوه ختما أديس أبابا درتنا نفحنا كم دلائنا مس أباراتنا بيت السبنا ممكن الركب بمخالنا خجبروه زخولو نجر كأول حنت سلزي اللي كم أملهم حنتي محسا وطرحها مالد سلزي نحنا نسرحينا زلنا الساقمانا سلزر عدم نايب حقي مثلنا يمن تقداي نايب حقنا هنا يغير كم زل سلز فلتو ولا نحن ساعتهم حزب مدنقار نعوم كم ربح أمز قصر ونمن تايو يقرمني مالتي مسي أنا خمزي لتزاري بسي أي حفرهم يشعو نعوم منهم ما يكون مالتي ساعة خندزي زودة بوليتيكا دساسي حصر سرعات مخانو تجنزيبنا نحنا خاني برجدنا حمدو هيوت كفيلنا حزبنا حجرنا كندحن زتبجسنا هنا بزن ود خمزن نرعد عيكونان نموت وندلوات كساع زخنا بزح كندانا قريبلنا بزياتهم كبلوكم إليه بزخنا نحنا عوتنا نايقدني أبصراحنا زلنا نسرح لنا نقصي كعني مدلواتك ندات صحفك صنح أبحث الجزء مسبوطنا خوينا كنملا سوكمينا نلومجن أبزي أكلمي سنايو أجونا. لو زر بدي قتل لنا دم إسرائيل أورنتي أغرنا لنا نركب سونس مكتاتر. ነት አይቀሬ ይመስላል ዝም ብሎ ስታዩ ብዙ ነገር አይቀሬ ብልጽግናም ጉራው እንደምታዩ ነው። የጠቅላይ ሚኒስትሩ አማካሪ ጌታቸው ረዳም ትግራይን ብቻ ሳይሆን መቀለ እንገባለን ብሏል። ኦሬዲ ባለፈው ተደጋጋሚ መቀለ እንገባለን ባጭር ጊዜ እንገባለን ብሏል። ይሄ በጸሎት ወይ በሚራክል አይደለም የሚገባው በጦርነት ነው የሚገባው እሱ የሚያስበው። ስለዚህ ለጦርነት እመጣለሁ እያለ ቁጭ ብሎ ትግራይ ደግሞ እጇን አሳስራ አጠብቀውም ግልጽ ነው። ይሄ ኤርትራም ቅርብ ነው፣ በራማ በኩል ቅርብ ነው። ወደ አስመራ የመጀመሪያው ምሽግ እንደሰበር መንዳት ነው፣ ዝም ብሎ መንዳት ነው ብሎ ተናግሯል። ኤርትራ አርቲፊሻል ኤንቲቲ ነች፣ ሀገር አይደለችም። በተለይ ፕሬዝዳንቱ ከሄዱ በቃ ሀገር እንደ ሀገር አይቀጥልም። ለዚህም በስነ ልቦና በህግ በዲፕሎማሲ መዘጋጀት አለብን የሚል ከፍተኛ የጦርነት ያው ተዘጋጁ ጦርነት ኦልሞስት ተዘጋጀ የኢትዮጵያ ሰራዊት መዘጋጀት አለበት በአጭር ጊዜ ያሸንፋል የሚልም ተነግሯል። ቪዲዮ ያልወጣ ቪዲዮ አለ ሰምተናል። እዛ ላይ መከላከያ መዘጋጀት አለበት በአጭር ጊዜ ነው የምናሸንፋቸው ብሏልና የሚመጣው ቀጣዩ ጦርነት አስተላለፉ ግልጽ ነው። ሁሉም የራሱ አደጋ አለው። አማራ ክልል በጦርነት ላይ ያለው ኦልሞስት አንድ ሳምንት አልፏል። ሁለተኛ ሳምንት ላይ ነው ያለው። በሚግ የተዋጋ ነው። ዛሬም ትላንት በሚግ ነበር የሚዋጋው። ደጋዳሞት አካባቢ ሰምተናል። የትግራይ ጉዳይ ከተነሳ አስተላለፉ እንዴት ነው የሚሆነው? ማለት በግልጽ አሁን የሚደበቀው ስላለው ነው። በተለይ የትግራይና የአማራና የኦሮሚያ የኦላም የፋኖም የትዴፍም ትብብር ግልጽ ነው። ዝም ብለን ሚዲያ ላይ የምንደብቀው አይደለም። ካልወጥን ከተልና ደማ ንኩናት ይዳለሎ ተለና ለሞንጆርኖ ንሱም ስምከታተል መንጆሪኖ እንታይላ ህወሓት ብዝካየደ ዘሎ ምፍራሕን ማዕቀብን በመሰረታዊ ረብሓታት ህዝቢ ትግራይ ከም ዘይደራደር ሓላፊት በጽሕፈት ህወሓት ወይዘሮ ፈትለወርቅ ገብረእግዚአብሔር መንጆሪኖ ገሊፀን ወሊ ፕሪቶሪያ ድሕሪ ምፍራሙ እውን ፀጥታ ህዝቢ ትግራይ ብስራሕታ ከም ዘይቋረፀ ሕዚ እውን መንግስቲ ኢትዮጵያ ንኹናት ይዳሎ ከም ዘሎ ኣጠንቂቐን
ኣሜሪካን ሕብረት ኣውሮፓን ንሕወሓት ብምኹናን ዘውፅዎ መግለፂ ትኽክል ኣይኮነን ዝበላ ወይዘሮ ፈትለወርቅ ዝነበረ ማዕቀብ ቪዛ ነቲ ናይ ውድብ መትከላውነት ንምቕፃዕ ዝዓለመ ኢለን ረብሓ ኣሜሪካ ዘረጋገፅ ብምፍራሕ ዘይኮነስ ሓቢርካ ብምስራሕ ምዃን ድማ ሓቢረን እየን ምስ መንግስቲ ኢትዮጵያ ዝግበር ዘተ እውን ካብ ኣዲስ ኣበባ ወፃኢ ኣብ ካሊእ ሃገር ክኸውን ከም ዝሓተቱ ኣፍሊጠን ኣለዋ ኣብ መወዳእታ ድማ ኣብ ትግራይ ግፋይ ካይዳ ኣሎ ተባሂሉ ዝውረድ ዘሎ ወረታት ራዕዲ ንምፍጣር ዝዓለመ ምዃኑ ብምሕባር ህልውና ህዝቢ ትግራይን ንምርጋዝ ኣብ ውሽጥን ኣብ ወፃእን ዘሎ ትግራዋይ ሓድነቱ ኣጠናኺሩ ክቃለፅ ፃውዒት ኣቕሪበን እየን ከም ፀብፃብ ቴሌቭዥን ትግራይ ላውሎት ንኸተልና ድማ ኣወል ምስ ኣብይ ፅምቢ ፈጢርና እናሃለና ይርከብ ንሱ ምስ ንከታተል ኣብይ ኣሕመድ ከይፈለጠ ናይ ፅምዶ ኣባል እዩ ኮይኑ ከይፈለጠ እንታይ ይመስለካ ብገለ ሰባት ወደን ጥሩ ወላ ወዲ ገለ ዝበሃሉ ገይሩ ቦምባ ፈተነ ቅትለት ንብርሃነ ገለመ ምስ ገበረ እቲ ራዳር ተጠዊው እቲ ናትና ማዕበል ድማ ኣቃልቦ ረኺቡ ስለዚ ኣብይ ኣሕመድ ኣይፈለጠን እምበር ኣባል ፅምዶ እዩ ሳልኡ ብዙሕ ነገር ተሰሪሑ እዩ መዓልቲ ብምክንያት መዓልቲ ናፅነት ንኣብይ ኣሕመድ ከመስግኖ እደሊ እቲ ስእሉ ዘይተጠቅዐ ኣባል ናይ ፅምዶ እዩ ምክንያቱ ንሱ ሽርሒ ኣለምኩ ክብል ንሕና ንዓ ንምምካን ህዝቢ ድማ ድፍክሩ ይሰድድ ንሱ ዘበላሹ ዝሕሱ ሰድድ እቲ ህዝቢ እንዳረኣዮም ፍክሶቶም ሚዛኖም እንዳረኣዮ ጡጥ ምዃኑ እንዳፈለጠ ናትና ርዝነት እንዳረኣየ እንዳገናዘበት ህዝቢ ክመፅእ ክዓስል ስለ ዘኽኣሎ ኢና ነመስግኖ ዘለና ማለት እዩ ኣብይ ኣሕመድ ስለዚ ፅምዶ ኣጃምርኡ ከም ዝመስል ነይሩ በቲ ኣብቲ ናይ ግራፍ ድረኣኹሞ ስእሊ ተገይሩ ዘሎ ድማ ካብዚ ጀሚሩ 100 ኪሎ ሜትር ሸፊኑ 820 ኪሎ ሜትር ኣብ ውሽጢ እቲ ድፍዓት እዩ በዓል ቀርሽብጢ ዓይጋ ዝብል ሰንበል ገበርናዮ ማለት እዩ ንውሽጢ እንዳኣተወ ዝኸይድ ስለ ዘለዎ ድማ 100 ኪሎ ሜትር ብርግፅ ማለት እዩ ናይ በዓል ዶሃን ገለ ዝርከቦ ነገራት ስለ ዘሎ ፍቲ ካርታ ኣታዊ ወፃእ ስለ ዘሎ 100 ኪሎ ሜትር ሸፊና ካብኡ ንሱዳን ሰጊርና ሱዳን ክንሰግር ዝገበረና እቲ ኣብኡ ዝነበረ ኣብቲ ባይታ ንረኽቦ ዝነበርና ፊድባክን ናይ ህዝቢ ድጋፍን ጠለባትን እዩ እሱ ድማ እንታይ እዩ ኣምሓራ ክሕወስዎ ኣለዎም ጋምቤላ ኦጋዴን ሶማል ዓፈር ኩሉ ክሕወሶ ስለ ዘሎ በቲ ኣብቲ ሓንቲ ዳስ ምስ ተራኸብና ዝግበር ኣኼባ ኣብ ዓበይቲ እከቡ ከም ዝገለገለ ሰባት ዝብልዎ ምሁራት ፖለቲከኛት ኩሉሎም ዝብልዎ ኣብ ህዝቢ ተኣኪብሎ እንድሕር ኢልካ ተራ ነገር እዩ ከምኡ ክትሓስብ ኣለካ ምሁር ኣብቲ ህዝቢ ከም ዘሎ ፖለቲከኛ ኣብቲ ህዝቢ ከም ዘሎ ምግማት የድሊ ነይሩ ድሓር ከምዚ ኢሉ እናዓበየ ኸይዱ ጠለብ ህዝቢ ድማ እናበለ ምስ ከደ ኣባና ኸደይ ትመፁ ንሕና ኸደይ ተራኽቡና ንሕና ከምስ ኣሕዋትና ከምዘንዲና ሽዑ እናሰጠመ ንብልፅግና መርገፂ እግሪ ናይ ኩናት ዝኸውን መንጠሪ ባይታ እናኸልአ ፅምዶ ኣብ ዝብራኽ ዝበፂሑ ሕጂ ካብ ሓረስታይ ካብ ቲም ታሕቲ ዘሎ ሕብረተሰብ ናብ ማእኸላይ ደረጃ ናብ ገለ ኬላታት ምባል ሰራዊት ምንቅስቃስ እሱራት ምባል ብወገን ኤርትራን ትግራይን ናይ መሪሕነታት ናይ ሓለፍቲ ድጋፍ መሃብ ናይ ህዝቢ ድጋፍ መሃብ ዝብል ኣብ ሚድያታት መምፃእ ዓበይቲ ናይ ሚድያ ሸፈነታት ምርካብ ካልኣይ ደረጃ እንድሕር ኢልናዮ ሳልሳይ ነቲ ክስራሕ ዝፀንሐ መዓት መሰናቕላት ሓሊፉ ንክልቲኡ ህዝብታት ዘራኸበ ነዚ ከይዲ እዚ ከመይ ኣቢልና ኣብ እዝኒ ማሕበረሰብ ዓለም ነውፅኦ ምክንያቱ ናይ ማሕበረሰብ ዓለም ናይ ሓሶት ትረኻ እንዳተነግረ ይኽኽየት ፀኒሑ ብኩሉ ብክልቲኡ ህዝብታት ይኹን ዋላ ብህዝቢ ኢትዮጵያ ንሕና ኦሮሞ ከምዚ ዓይነት ሽግር ይሕልፍ ከም ዘሎ ኣይንፈልጥና ነርና ምክንያቱ እቲ ኦህዴድ ባዕሉ ኣብ ስልጣን ስለ ዘሎ ገዛእ ህዝቡ ከምኡ ጭፍጭፍ ኢልና ንሓስብ ኣይነበርናን ድሓር ግን ብተሓብአ ነገራት እንዳተቕልዐ መፅዩ ብሰሪ ድጋፍ ሽምባር ከስተኸታተልትና ናይ ልምዓት መደብና እዚ ምስሊ ነይሩ ካብ ወጣን ጋር ነብሰላም ይገናኝና